لیکن فروری ماہ چو گرم محسوس بوگے مارا۔ انو انشاءاللہ اچو گرمی نہ بی، رمضان شریف بی پیداکے۔ ہاں۔ اے رندا انشاءاللہ وش بی۔ وش بی۔ ہاں۔ کہ درانڈی گسا واتر کنگ لوٹی۔ کہ درانڈی۔ ہیلو جی، السلام علیکم، گڈ مارننگ، سب شما وش بات، نوکیں روچے توکا، نوکیں ولوگے توکا، ما شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ اگہ تنیگا تک شما من چینل سبسکرائب نہ کتا، گڑا سجن چہ پیسر سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے۔ ہاں؟ نیمے نیمے نہ کتا۔ 84% پیپل تنیگا سبسکرائب نہ کتا۔ جلدی سے جلدی سبسکرائب بھی بکنے۔ انو ما ہمشی روگن دیم پا دکان وہاب بلوچ ہے، جو کہ ہر صبح سر منی مینس کہ واکنگ پارٹنر ہیں۔ روگن دکان ولوگا چارگا بن، ولوگا انجوائے کنگا بے۔ گوں وتی جنڈیں کبا و درتگیں شالا، درتگیں شالا۔ ایڈی بلوچ، حالاں بدے، بور بوگا انا؟ انا بور بیگا۔ بور بوگا نہ؟ ما عادت کتا نی واکا۔ گڑا منی تئی ٹریول ہے، گڑا پکئی بنتا۔ انشاءاللہ۔ جاگیا۔ انشاءاللہ۔ کجا رویں آئی منا زانے، بلے روگا رویں۔ انو نہ رویں۔ انو نہ رو کیا کم دگوڑے۔ انو حالت کم نگیگ۔ کم دگوڑا ہو، حالت کم خراب۔ موسم بارہ چی گوشے؟ موسم الٹے۔ الٹے؟ انو مردم گڑا سفر در بی وشیں۔ انو وشیں۔ سرد نہ سردے نہ گرمے، ہچ نہیں۔ سردے نہ گرمے، تربت بربری کمو ترقی کا شہر بی۔ بارے بارے سخت سرد بی گندے۔ اب سخت سرد بی اور بربری انچو گرم بی نندا کو نہ بی۔ ہاں۔ بل شارے شار پما سنگ باری کاں، سنگ باری کاں۔ بل شارے شار پما سنگ باری کاں، سنگ باری کاں۔ یک چشیں کارے پدا دلبر کنگ لوٹی۔ یک چشیں کارے پدا دلبر کنگ لوٹی۔ تو بلکہ شما ہمے چیزا سوچے گا کہ من دکان چی ڈائریکٹ گاڑی سر چی شفٹ بوتا، جو کہ روچ مرچی پاشنبے مینس کہ تھرسڈے، تھرسڈے گوشنتی، من روگا دیم پا ایئرپورٹ۔ ایئرپورٹ چونکہ ویڈیو کنگ چیز کنگ الاؤ نہ، پرچہ کہ انٹرنیشنل ایئرپورٹ گوشگ بیتے، بلے ادا الاؤ نہ کنا۔ اگہ ایس ایف والے یا ایف سی والے مارا بگی گڑا بزاں ما ٹرالی شتگیں۔ ہمے واسطہ ڈرائیونگ ان کنگا نو نزدیک ایئرپورٹ رستگاں۔ ولوگا چارگا بے اینڈ ولوگا انجوائے کنگا بے۔ کوشش کناں پیش بدار بلے درتگیں شالا یک پکیرے درد کوہ سر کنگ لوٹی۔ یک پکیرے درد کوہ سر کنگ لوٹی۔ کہ درانڈی گسا واتر کنگ لوٹی۔ الحمدللہ، اللہ۔ حالاں بدے کم کی سندھی مارا سکارن کو۔ سندھی سکو نا؟ ہاں؟ سندھی سکو نا؟ ہاں۔ آؤں تو توکي سنڌي سيکارڻ لاءِ ڪوشش گهڻو ٿو ڪيان۔ ليڪن تون سنڌي سکين ڪونه ٿو۔ سنڌي ڇا ٿو ڪرين؟ ہاں، ڇا ٿو ڪرين مطلب ڇي ڪنگ ئي۔ تو گڑا مارا ما چو مگوش، ما ترا جستاں ڇا ٿو ڪرين؟ ڇا، اخبار وڪڻان ٿو۔ ڪهڙو آ؟ هڪڙو انتخاب آ۔ انتخاب آ، ایگل آ۔ ہاں؟ آؤ۔ کیا کہتے ہیں اردو میں تربت کیسا ہے، کیسے بولتے ہیں سندھی میں؟ تربت ڪيئن آ؟ صحيح آ؟ تربت ڪيئن آ؟ تربت ڪيئن آ؟ زبردست۔ تربت کا موسم ڪيئن آ؟ تربت کا ماشاءاللہ بهتر ہے، موسم بهتر ہے۔ بهتر ہے؟ ہاں، وہ سب بهتر ہے۔ ساری سرد برتا مردم نہ کار کنگا وڑتگا، نہ ترگی وڑتگا۔ درد کوہ سر کنگ درانڈی گسا واتر کنگ لوٹی۔ اللہ احسان، خیر خیریت، وش باتیں۔ مرچی باریں تربت موسم چون ہے؟ مرچی موسم برابر ہے، گرم پیداکیں۔ گرم پیداکیں، تو سندھا روگا ئے؟ ما انگا ہمدا ہوں، سندھا کجا روگا ہوں؟ ان باند پوچی تو روے؟ انا فی الحال ہمدا ہاں۔ جب تک تاریخ نہ بنداں زانگ چون بی؟ نہ بی؟ انا تاریخ جب تک نہ دیاں چون بی؟ پدا دیمے ماہ رمضان ہے۔ مارچ۔ مارچ رمضان چون بی؟ مارچ انچو 26 رمضان ہے۔ فروری، او مارچ رمضان ہے۔ آخرا بی بلکہ نو زانگ نہ بوگے، انگا ما مرچی فون کئیں زانگ بی کہ چی بوگے، چی نہ بوگے۔ بلے بزاں تربت موسم تر وش بوگے۔ مرچی وش بوگا کہ سردی ہلتا، بلے انگا دیما گرمگا ماشاءاللہ شر کا۔ لین مسئلہ ہوں چلگا ہیں۔ مردم ہچ نہ سگی، نہ سرد نہ گرم۔ تربت انچوش ہے نا؟ تربت برابر ہے، چونی شکر الحمدللہ برابر ہے، ساری اچھے بہتر ہے۔ بہتر ہے؟ ہاں۔ مرچی کم گرم ہے۔ مرچی کم کہ ای درد کا ما زانت کہ مرچی گرم پیداکیں۔ دل وتا چا درد شہرا در کنگ لوٹی۔ کرل چی حال تئی؟ برابر ہے، وش ہے۔ شکر ہے، وش ہے۔ تو عالم بدے مرچی تر نوکی چیزی دستا ہیں۔ یہ بھائی ارچ لاک ہے۔ لاک چی ہے؟ ہاں۔ لاک بارے تو من کم یہ سائیکل لاک ہے۔ میں آڈینس بھی سمجھان۔ سیکورٹی مکورٹی نہ لوٹی۔ ہچ، ہچ۔ ہچ نہ لوٹی۔ سائیکل دیمے ٹیرا لگی، کجا لگی؟ ٹیرا لگی، چو لاک ابھی۔ لاک بوت۔ سمجھو مثال۔ چون توار کن؟ یعنی دزی آت چوشی کرا۔ ہاں۔ سرینتی، چوش آواز کا۔ یعنی چارگی۔ توار نہیں انگا توار کن۔ بارے چون؟ کم سرینتی آواز کم۔ انو پچ کنگا چنے تو آتے۔ چو کرا۔ چو راستی کا۔ آؤ۔ ایش لاک۔ کجا، اے مارا کجا جاگہ دست کپی؟ اے المدینہ آٹوز تربت شمارا دست کپی۔ جاگہ شری سر ایڈریس؟ جاگہ شہید فدا چوکا۔ یو بی ایل بینک دیم۔ یو بی ایل بینک دیم پہ دیما۔ صحیح، منت وار۔ اگر ہر کسا چیز اے لاکے ضرورت ہیں، گڑا الم بیتیں المدینہ آٹوزا یا کہ المدینہ سائیکل۔ ہاں، المدینہ سائیکل دوئیں شما بیائے، شمارا اے سیکورٹی والا الرٹ مینس کہ سائرن شمارا دست کپیت، یعنی توار نہ پرچے کہ ایشی کہ بند کو۔ ولوگ چارگا بے اینڈ ولوگ انجوائے کنگا بے۔ دل وتا چا درد شہرا در کنگ لوٹی۔ کیرولا بارے مرچی تربت موسم چون ہیں؟ موسم بھائی ماشاءاللہ فل بدلی بو۔ گرم ہے؟ انو گرم ہے۔ گرمی بھائی، تربت کی گرمی آ چکی ہے نا، اچھے کچھ اردو والا۔ آؤ۔ تک اے سال ٹیمپریچر چیچے کرو تے کہ جو کہ فروری ماہ جو گرم محسوس بوگے مارا۔ انو انشاءاللہ اچھو گرمی نہ بی، رمضان شریف بھی پیداکے۔ آؤ۔ اے رندا انشاءاللہ وش بی۔ وش بی؟ آؤ۔ سک وش بی؟ سک وش بی رندا۔ تو مارا کارانا کدی برے؟ کارانا، انو کاران موسم ہے۔ وش؟ انو سک وش۔ باند بیرن درکان رواں؟ باند انا 6 تاریخ درکان انشاءاللہ۔ 6 تاریخ؟ آؤ۔ پکا؟ پکا۔ شر۔ درتگیں شالا یک پکیرے درد کوہ سر کنگ لوٹی۔ یک پکیرے درد کوہ سر کنگ لوٹی۔ کہ درانڈی گسا واتر کنگ لوٹی۔ بیک ٹو the vlog, vlog توکا پدا وش اتکے۔ مرچی شمارا ٹاپک انچو معلوم بوگا کہ تربت گرمی، گرمی بزاں کہ فائنلی پدا دوبارہ اتکا، جو کہ انو تربت ٹیمپریچر آہستہ آہستہ ای ماہ محکمہ موسمیات گوشگا کہ ای ماہ ٹیمپریچر تقریباً اندازن مطابق 40 تک روت۔ بلے منا نہ لگی 40 پر، پرچہ کہ انو روچ کمو گرم بوانا اینڈ شپ سرد داں۔ شپ تنیگا تک سرداں، آ حسابا تنیگا گرم نہ بوتگاں۔ او شمارا موسم ہم دوست بوگا او مئے ٹریولوگی ہم ارادہ ہستے جاگے روگے۔ اگاں مئے سفر بنت، اگاں مئے ٹریول بنت، گڑا انشاءاللہ تعالی شمارا ولاگ توکا گندگ کاں۔ ولاگ لائک بکنے، کمنٹ بکنے، ولاگ زیادہ سے زیادہ شیئر بکنے اینڈ سبسکرائب، سبسکرائب، سبسکرائب ضرور، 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 ضرور سبسکرائب بکنے۔ ملن انشاءاللہ نیکسٹ ویڈیو توکا، تب تک کے لیے بائے، اللہ حافظ۔ کہ درانڈی گسا واتر کنگ لوٹی۔ اے مئے پل اے، اے مئے جان اے، اے مئے جگر اے۔ توڑے گار بوتگے۔ اے گار نہ بیتا، من گار بیتگا۔ تربت موسم چون اے؟ شکر اللہ۔ گرمی سردی؟ شکر اے جی۔